السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ فإذا نفخ في الصور فلا أنساب بينهم يومئذ ولا يتساءلون۔ فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون، ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم في جهنم خالدون۔ تلفح وجوههم النار، تلفح وجوههم النار وهم فيها كالحون۔ سبحان الله۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ ما شما دیست فرمان کہ ومن ورائهم برزخ إلى يوم يبعثون، تا روچ قیامت آئی درمیانی زندگی تہا ایں۔ قیامت نوبت کہ کیتیں، فإذا نفخ في الصور، وقتی کہ قیامت سور دمگ و ہپ نوبت کیتیں، و پدا چہ ہما ہپ و توارا تمامیں عدم پہ وجود بدل بی، تمامیں نیستیں پہ ہستی بدل با۔ پدا نزارگ با، پدا جمع کنگ با۔ فلا أنساب بينهم، گڑا آ روچ آیانی درمیان سیادی و رشتہ داری و تعلقاتی و ذات و نسب و نسبتی ہچ پیمیں نبی۔ کئی چکے؟ من فلانی چک۔ منی پت کجے؟ منی برات کجے؟ منی فلان کجے؟ فلا أنساب بينهم۔ ہچ پیمیں نسبی، ہچ پیمیں نسبتی، ہچ پیمیں تعلق و ہمراہداری نبیت روچ۔ ولا يتساءلون۔ چہ آیاں جست و پد ہم نبی۔ ہاں، باریں چی اش کو؟ پرچا؟ چیت گوں؟ کجے؟ نہ، جست نے۔ جست پرچا نے؟ پمشا کہ جست جواب آیاں پیسرا داتا۔ جست جواب آیاں پیسرا داتا۔ آ راہ و جاہ و منزلے کہ اللہ رب العزت پر آیاں گیشینتت، آ تمامیں آیاں ڈالچار کرتت۔ فمن، اودا گڑا سلوک بی، رفتار بی، فمن ثقلت موازينه، کسی کہ نیکیانی سنگ و شاہیم سر گران ببیت، فأولئك هم المفلحون۔ شاہیم دو سر بنت۔ نیکین سنگ و سر گران بوت، آ مردا کہ ہنو پاد کنگ بوتا و میدان محشر جمع کنگ بوتا، ہمے مردم و ہمے پیمیں مردم کامیاب۔ ہر کبھی بھی گواہی۔ ومن خفت موازينه، و کسی کہ شاہیم سبک بہ بی، کسی کہ عملانی سنگ حصہ سبک بہ بی، فأولئك الذين خسروا أنفسهم، ہمے مردمان کہ وترش باہینتہ و پیداگ۔ نیکیں سبک، بدیں گران، شرکیں، کفریں، ظلمیں، زیادتییں، حرامیں، خرابییں، تباہییں، درو ہستا۔ تقوی، نیکی، ایمان، اخلاص، نماز، روچگ، خیرات، صدقات، ہچی نہیں۔ ہمیشان گڑا نقصان تہا کپتگاں۔ فی جہنم خالدون، و اے جہنم تہا دائم و ابد الآباد جہنم تہا۔ تلفح وجوہهم النار، جہنم آس اشانی چہرہ یا، اشانی دیما، بلکہ اشانی کل وجود، بلکہ چونکہ دیم اصل انسان تہا، کسی کہ گندی اول دیم گندگ بی، گڑا اشانی دیما را آسا جہنمے گا شر گپتہ چپ و چاگرد، یک حصہ، یک ذرہ اندازہ نیکہ آس زدہ مبی، وهم فیها کالحون، و اے جہنم تہا پیلشتگ ات۔ چیزے کہ انسان پیلوشی میں، اللہ میاری، سہتگیں مردمے، ما شما کسے کہ گندے، بچاریں ایشی چی حالت ہے۔ یک حیوانی سرگی اگر ما پیلوشیں و بچاریں چی حالت ہے، فرمائے کہ اے جہنم تہا گڑا اے حال ہمیش۔ وهم فیها کالحون، و اودا آیانی دیم ہمے پیمیں کہ گوشے پیلوشتہ و پیش کنگ بوتگاں۔ نو اے حالات و اے واقعات آیانی سرا کہ کایاں، آیانی وجوہ و اسباب دیمے آیت و درس تہا پہ ما شما بیان۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔